دروت و سلام۔ انچو کہ شما سرپد ئے، بلوچی زبان ءِ نامداریں گشندہ استاد نور محمد نورل ءَ وتی چک بزاں کہ جمیل نورل سر و سوج کتگ تاکہ بلوچی موسیقی ءَ وتی کماش ءِ وڑا نامے بیاریت۔ و ماشاءاللہ مروچی باندا جمیل نورل ءَ بلوچ قوم گوش ہم داریت، دوست ہم داریت۔ ہمے حساب ءَ استاد باہڑ اسلم ہم وتی چک ءَ بزاں کہ داؤد باہڑ ءَ ہم سر و سوج کنگا انت کہ باندا روچ یک مزن نامیں گشندہے جوڑ بہ بیت پہ بلوچ راج ءَ۔ انشاءاللہ داؤد باہڑ ءِ توار ءَ بلوچ قوم باز جلد گوش داریت۔ منا امیت ایں کہ بلوچ راج داؤد باہڑ ءَ دوست ہم داریت و گوش ہم داریت۔ منتوار۔ و مروچیگیں ویڈیو ءِ تہا من شمارا بلوچی زبان ءِ نامداریں گشندہ باہڑ اسلم و آسمی بلوچ ءِ نوکیں دو سوتانی بابت ءَ سرپدی دیاں۔ بلے ویڈیو ءِ بندات ءَ چہ ساری ءَ من شمارا گوں دستبندی کناں، اگاں شما مئے چینل انگت تک سبسکرائب نہ کتا، الما سبسکرائب بکن ات و گھنٹی ءِ نشان ءِ سرا لازم کلک بکن ات، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ بلوچی زبان ءِ وش تواریں گشندہ باہڑ اسلم ءِ نوکیں یک نازینکے زوت پہ گلیں گوشداروکاں شنگ و تالان بیت۔ سید لبزانکی کاروان یوٹیوب چینل ءِ تہا ندر پہ بیرو گوٹ ملیر ءِ نام ءَ پل سالونک یوسف جان، وسیم جان، فیضان جان، شاعر و طرز مبشر مجیب۔ و باہڑ اسلم ءِ نازینک ءِ تہا کورس ملنگ ستار، میوزک جاوید نیاد، ریکارڈنگ سازگر اسٹوڈیو گوگدان۔ و ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ وش تواریں گشندہ آسمی بلوچ ءِ ہم نوکیں یک نازینکے زوت پہ گلیں گوشداروکاں شنگ و تالان بیت۔ آسمی بلوچ ءِ جند ءِ یوٹیوب چینل ءِ تہا پل سالونک ہمل جان رند، شاعر عنایت سلیم و اے نازینک ءِ تہا کیبورڈ جاوید نیاد، ردم عارف حضور، مکسنگ جاوید نیاد، ریکارڈنگ سازگر اسٹوڈیو گوگدان کیچ۔ و گیش سرپدی ءِ واستہ باسط فراد ءَ گوں رابطہ بکن ات۔ باسط فراد ءِ موبائل نمبر 00989379570294۔